Ecco, vedi, sono lì. Mi era molto tanto. Ora mostro un giorno passato un chairman town municipal committee un chairman alla Fadur Rahman Shah sir Kabaili Mota Varin or Amir Jamaat Islami Motaram Junab Ajit Kudabar Sahib or Kana Bazu Ilomak Gor Barat Sumalona Nagairat Mandinga Sardar Safi Janna Biradari Nana Bazu Ilomak جمعیت علماء اسلام اور شراکت قانون شرکت قانون اور اونا رکن جوڑ مننگ نائی انہوں میں مبارک بات پیش کے بن اور تاخیر مننگ نائی معذرت خواہ شیڈول اٹ مچے مونی پدی مسونے اور کلا تھی را شیر انتر دشت مغل ریٹ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. یقیناً ہچو جاغاز کریں متنی ٹریکنا سسٹم مسنو کرپشن نا عروج مسنے بدنامی اور بے عزتی نا سبب مسنے اہل علاقہ نم کل بینگو رہی کہ دا پی کلات نا نمائندہ منتخب دا سے پی بی 37 سے مالا پی بی 36 سکیں تو داٹری ارا کہ وہ دعویٰ کرے رکھنا 30 سالہ ریکارڈ پرغان کرا خل پہ اے نہ ثبوت دا جاغنا دیرنا واٹر سپلائی کو اشارہ تھے دیرف سٹی نہ حالت بدتر ہے روڈا تھا حالت خراب ہے بجلی اے نو نان کوئنگٹ پروگرام سٹی اسنا شمولیت ہی ہو اوڑے پہ ارا گھنٹہ بجلی ہے اور فیڈر آتے ہیں بجلی کا ایک بد آلی نہ انتہائی اور پریشان کنو مرحلہ اس گدرنگا دا 10 سالہ دور کہ جمعیت علماء اسلام کنڈیڈیٹ اگ ممبر اک لور تو الحمدللہ جمعیت علماء اسلام فعال مسنے سخی جان نہ ڈولو لیڈر جمعیت علماء اسلام نہ اس صدارو نما ڈولو ایلومک جمعیت اٹ برسائے ننگو تو دانا ثبوت ننے نمے کلے ملا نے اور اوفت تون تولنگ والا جگہ کا کفس بیٹھک کا کفس اراڑے کار ہے پائے داور نہ ننے چانس اس پدا ہے تو وہ کسس اگر ناراضگی نہیں تھے کہ پائے انت خواسے نیکی اند مت نہیں ٹرانسفر مس اتنے یا تو بازور رکھے کسس دم دم دریں گو کہ کارے میں بس سنے پائے پیسہ نہ ضرورت ہے تو الحمدللہ عوام مکمل کلات منگچر گز گجوان نیمر اور ننا دئی علاقہ نیچارہ پندران کپوتو داڑے کل ریجیکٹ کریں ہوتے جمعیت علماء اسلام ٹاپ پوزیشن اٹرنگ اٹھی الحمدللہ اور انشاءاللہ 25 تاریخ نہ دے کتاب ٹپا لگو انشاءاللہ ننم سرخرو مرون اور انشاءاللہ ننم تولون مشاورت تک جمعیت علماء اسلام نہ راک پالیسی ہے امونت ہے تک انشاءاللہ ننم تولون تینا مخلوق مچ کرون اور اوفتا دیرنا مسئلہ اوفتا موصلات نہ مسئلہ اوفتا روزگار نہ مسئلہ ہے ہر گڑا ہے انشاءاللہ ہمو برابری تھی اور اوٹ نہ ریشو نہ مطابق اور علاقہ نہ پسماندگی نہ مطابق انشاءاللہ ننم تولون سخی جان تولے فون ننم کل سفید ریش ٹکری خدا رحیم صاحب برا کے ننا دوست حافظ شعیب احمد صاحب انشاءاللہ نی مرغم ننا فتح نہ پیغام مونترو انشاءاللہ نم برور انشاءاللہ کامیابی ہے تورے اور نن نم انشاءاللہ جمعیت نا انتر اللہ نا شکر مدا کین
اللہ غرور بلونیا ننے بچ فی عجزیہ تھا کہ ننوں میں انشاءاللہ جمعیت نہ ار بندق کے ار اہل علاقہ کے انشاءاللہ کارم کروں باز باز مہربانی نمٹھے میں وقت